دوستان عزیز، تماشاگران محترم، در شهر باستانی دوشنبه قرار دارم، در پایتخت جمهوری تاجیکستان. اینجا در توی هستم. ما نوکک از شهر باستانی پنجکین اینجا عروس آوردیم. توی مردمی جماعت دهاتی شین و طرفی مردمی طرفی هفت کل هستند. من از زمین تا به آسمان میندور هستم و تشکر میخوندم که برای ما باور کرده و این توی خودشون رو واگذار نمودن و میخواستم درباره این بزکشی ها کمک صحبت کنم. چی مرا غم میدهد؟ باور کنید همین وقتی اعلان ها رو میدهم هرگاه میگم که با سوال های نالازمه زنگ نزنید بسیاری ها خفه میشوند، به دل میگیرند گویا که من راهی حل همین چیز رو پیدا کردم و به شما میخوام اطلاع داده باشم که در آینده باز من اعلام میکنم کدام بزکشی ها هست و کی و برای سوال های شما آدمی جواب میدادگی هم پیدا کردم و در چندین نوارهایی که من گفتم در مسئله سوال های بزکشی زنگ نزنید بسیاری ها از من خفه شدن و این چیز هم من هم حواسمند نیستم که آدم ها از من خفه باشند، زیرا که نمی ارزد این دنیا برای یک کس رو خفه کردم و امروز راه حل همین چیز پیدا شد. میخوام به سهم شما رسانیده باشم. در آینده بزکشی ها هر یک اعلانی که میدهم یک نفر از اعضای معرکه‌دار از همون بزکشی رو یافته رقم هایش رو در همون اعلان یا همراه میکنم یا در زیر کامنتاریش می نویسم. هر سوالی که میتوانید درباره همون بزکشی که آیا انیق می شود یا نمی شود یا کی می شود نمی شود بله تماشا میکنم. چی بود برادری عزیز؟ 5788 خریدی هر ویدیو خودت رو در تیم میذاری همون رو خودت تماشا میکنیم. بله تماشا میکنم. چی بود؟ میخواستم جواب بده باشه. تماشا میکنم و چی بود؟ میخوام از همون صاحب های بزکشی ها رقمشون رو در زیر کامنتار می نویسم. من همون انیق کردن بزکشی که انیق در حقیقت می شود یا نمی شود از خود همون آدم پرسیده میگیره. بزکشی آینده در روز شنبه نمیدونم سنه چندم میافتد، اگر امروز همین شنبه می آمده ده شنبه می آمده در دهه مرغدری بالا یا غزه پایان میگویند بزکشی برگزار میگردد و روز یک شنبه در دهه سوی زیبا میفرستند. خب خفه نشو، کمبودی بسیار داری، خفه نشو دارم. نه من خفه نیستم، یگان کس به کمبودی نمیشه. شما هم کمبودی دارید، منم کمبودی دارم. کمبودی نویسید اصلاح کنیم. یگان جای خفه شوی نداره. چی جای خفه شوی داره؟ یا اینکه اگر خواهید که من خفه نشوم رقممو میدونید 92 774 82 74 است. بعد از خاموش کردن افیر من زنگ زنید درباره کمبودی ها صحبت بکنیم. هر چی کمبودی و ایرادی که شما میگیرید ما اصلاح میکنیم. ما بنده خطاکار هستیم اما اصلاح شونده هستیم. یگان جای گردن غصبی و یگان جای تکبر و کبرش نیست. یگان انسان به کمبودی نیست. ما هم کمبودی داریم، اصلاح خواهیم کرد. یگان پرابلمی نیست دوستان. خب انا اکنون درباره همون سوال هایی که گفتیم که خب علاقه برادر گم نیست، من شما رو حتما بعد از همین افیر انتظار هستم و همون انسان هایی که در نوارهای پیشتره میگفتن که با سوال های بیهوده زنگ نزنن خفه میشدن و در کامنتاری ها هر گپ میزنن. من رقم مخصوص برای خود همون ها میدیم که بعد از گپتون باشد زنگ زنید. بسیاری ها زنگ نمیزنن متاسفانه. و یک چیز رو میخواستم گویم که یک باره برای چی من میگویم که در مسئله برای چی من میگویم که در مسئله سوال های بیهوده زنگ نزنید، زیرا که من بسیاری وقت شب و نیمشب در سر رول میشوم، در بسیاری وقت در خدمت مردم میشوم، در تویدارها ملال میرسد که من روزش با تلفن گپ میزنم و روزش که در تلفن نویس میکنم، یا اینکه در سر رول خطرناک است. هم از روی قانون ممکن نیست که من در سر رول با تلفن گپ زنم، هم برای من خطر ایجاد میکند. در شبها خودتون ناز میدونید همه حاضر خدا بشک همه راننده است.
хурду калон, пиру ҷавон, ҳама ронанда ки ҳаст, ин чиза худатон дуруст дарк мекунед. дар сари рӯл бисёр гап задан мумкин нест. Ба ҳамин хотир ман барои зангҳои телефоние ки як сабабнок аст, бовар кунед 24 соат тайёр ҳастам. Агар ягон хизмати муҳим, агар ягон чизе ки аз дастам мебиёяд, бо ҳамон мақсадҳо бошад, бемалол занг занед. Ягон проблема нест. аммо бисёриҳо бовар кунед ҳамту занг мезананд, эълонро мебинанд ки ҳамон фалон вақт гуфтем, вақту соаташа эълон кардем ҳатто, ва боз занг мезананд, мегӯянд ки мо анихунем гуфтем ки дар ҳақиқат ҳамин чиз мешавад ё не. ана ҳамин савола ман ҷавоб дода наметавонам. Намедонам ки дар ҳақиқат мешавад ё не. Ман ҳамин ҳар як эълоне ки медиҳам, рости гап ки бо ки чӣ хел муносибат дорад ман хабар надорам. Аммо ҳамин муносибати асбдорҳову паҳлавонҳову аъзоҳову сардорҳои Федератсияи бузкашии шаҳри Панҷакен, шукри худо бо мо муносибати хуб ки доранд. онҳо моро эҳтиром мекунанд ва мо вазифадор ҳастем ки ҳамонҳоро эҳтиром кунем. ба ҳамин хотир чӣ гуфтанӣ ҳастанд? ҳамонҳо баъзан вақт ё хоҳиш мекунанд, ё фармон медиҳанд, ё супориш медиҳанд, ё ин ки мо худамон пурсида мегирем ки бузкашӣ кай, аз рӯи гуфти ҳамонҳо мо эълон медиҳем. ба ҳамин хотир вай дар ҳақиқат мешавад, намешавад, дигар рӯз мегузорад, дар куҷо мешавад, чӣ хел мешавад, мо хабар надорем. мо чию шумо чӣ? ҳардумон якхел ҳастем. ба ҳамин хотир ман дар оянда ҳамин проблема як чизи навз дар калем ки зад, ҳамин дар масъалаи ҳамин проблема ман фикр кардам, аз ҳар як соҳиби бузкашӣ як нафарро ёфта, рақамҳояшро дар зери комментария закрепит карда мемонам, метавонед дар омада аз худашон занг зада бипурсед ки дар ҳақиқат бузкашӣ мешавад ё намешавад. зиндаву саломат бошед. Сабабҳое ки дар ҳамин масъалаҳо занг назанед мегӯям бисёр аст. Ҳамон баъд як чизи дигар ман дар хиҷолат ҳастам. рости гап бисёри бачаҳо фикр мекунанд ки ман малол карда истода бошам, ба ман малол расида истода бошад ва онҳо ҳамин хел ақида доранд ки як худакашон занг зада бошанду ба ман малол расид, ҷавоб додан кори душвор неку. аммо онҳо фикр намекунанд ки ин рӯзҳо бовар кунед ҳамин қадар занги телефоние ки мешавад то бас гуфтанам. ба ҳамин хотир аз ман хафа намешавед. умеда ки ҳамин уроқи ғӯсара ягон ҷо удалӣ накарда дар ватсаби ман партоед илтимос наметавонам. ин имкон надорад. иқадар гигабайту иқадар чизе дар шумо парохта намешавад. бародари азиз, худо мо бояд ки ёд гирем робитаи рӯйростӣ ва дӯстонаро. ҳамин агар ягон кор аз дасти ман биёяд кунам, агар натавонам шумо хафа нашавед. иқадар чизу иқадар объёма дар ватсаби шумо парохтан ғайриимкон аст. ва ба одамҳое ки шанбе якшанбе охирчон ба улоҳ волейбол я эълон кунед дӯстам. мана ин ка эълон кардосен шанбе якшанбе дар колхозчон волейбол мешудааст. ин чиза ман хабарам нест. мана Рустам Ҷумаев гуфта истодар. рақаматонро нависед, моне мардум занг зада бо як аниқша пурсад. бародари азиз, чӣ гуфтоса будам? хулоса ки ҳамин хел гап аст. дар асл агар ҳамон одаме ки занг мезанад фикр мекунад як худакай занг зада бошаду ман ҷавоб надода бошам. ба ҳамин хотир аз ин масъала хафа намешавед. ва як эълони дигар ба ҳамон бародарҳое ки асб доред, паҳлавон ҳастед ё соҳиб асб ҳастед ё асб савор ҳастеду, дар бисёри бузкашиҳо ман дар болои мошин нишаста мерам, навор гирифта мебиёям. ин чиз ман вазифадор ҳастам. пагоҳ фардо ягонтоатонро бардошта доданатон ё ин ки аз болои мошин гирифтанатон агар дар сабт ғалтида монад, аз ман хафа нашавед. ин чиз ман ҳамчун вазифа меравам онҷо. ман бисёр дида истодам, аз аспҳо фаромада барошта дода истодед, аз мошин гирифта истодед. ин чизҳоро ман кӯр намекунам. танҳо ҳамон одамҳоеро ман кӯр мекунам ки дар барномаҳои мо саҳм мегузоранд ва дар бари мо дар рӯзҳои мушкилӣ ҳастанд. ин ягон ҷои пӯшидан надорад ва одамҳое ки ҳамин корро кардед ба ман занг занед, забон ёбем, яъне ки ҳаққи хизматама гирам ва кӯр кунам. онҳое ки кӯр накардам, омада муштамзӯрӣ карданатон бефоида аст. фаҳмидед? ҳамин бо якта дута задини шумо мо намемурем ва корро давом дода рафтан мегирем. ба ҳамин хотир зӯрӣ, шефӣ, пулдорӣ, ҳама чизи ҳар кас барои худаш аст.
برای ما هیچ چیز. ما تنها همان آدم‌ها رو احترام و حرمت میکنیم که ما رو حرمت و احترام میکنن. تمام. خب так ها ولی اون خدمت نیست اش شبات هویگل من اینجا так умеҷон улоқи навобод атминид шудааст ё хабар надорад? Не, хабар надорам бародари азиз. салому алайкум. خب اینجا سعید رحمانов به فکرم محمد سعید پهلوان زنده باشه دوستان. خب یک مسئله دیگر حاضر همینجا در بالا یک چشمم افتید کدامشون گفتن که کدام چندم باشه برادر عزیز ما حساب روزی پنجم گفتن 5 январ هست 5 دکبر نه 5 январ در خاطرتون نباید برادر عزیز. همینجا از چشمم یک جا غلطید کدامشون گفتن که درون گرید. در همین مسئله درون بسیاری ها مصلحت میتونن بسیاری ها خواهش میکنن که درون گرید. درون اینجا با نویسین که اگر نشود التماس یگانجاش رو دلیل نکنید. یگانجاش رو دلیل نکردن من از معرکه دارون و همون پهلوانا وابسته. حالا من کدام وقت یگان علاقه باور کنید خودم تبدیل خودم میکنم یگان چیز نگاه نکرده پرافتن گرید همونای بینیم که نیزوری اساسی که زنده باشه کم نشوید برکه یابید. از ما نگرددم از خدا گردد. اینجا من فکر میکنم یک همصنفم دیدم از مکتب 71 سلامت باش دوستی عزیز رسول بردی. عبدالجبار زنده باشید برادر عزیز کم نشوید. یک جهان تشکر. رجب من مدنی حاجی جمیلا نشناسید. شاید سلامت باشید. در مسئله درون گپ زدین اینجا آدمای نو درونده در کجا بوسکشی میگن روزی شنبه در غزه پایان در مرغدر بالا بوسکشی روزی یک شنبه در سوی زیبان گفته فهمیدم انخه باید بوسکشی شود. خب در مسئله درون گپ زدن درون برادر عزیز یک چیزی هست که خودش خریدنش پرابلم اختیار کلان نیست. یک علاج میکنیم قرض قبول میکنیم میگیریم اما وای اجازت نیست. همین ما باید هر یک شهروند جمهوری تاجیکستان قانوناش احترام کنیم رعایت کنیم. و همین خاطر من به همون چیز دست نزده ایستادم. راستی گپ این گپی آشکارا است. به همین خاطر ما یک نواربرداری عادی هستم. پشت و پناه ما تنها همین دولت و ملت. به همین خاطر همین باید احترام کرد. نمیتوانم. برای من هم آسان است که همون چیز استفاده برم و آسانه یک خودم را نوار کنم. چه لازم بود 2 نفر 3 نفر رفته در درمی بوسکشی عذاب و جزا کشیده بود در بالای ماشین شمال زده بود. اما همین چیز امکان ندارد. حالا در همین مسئله حالا چقدر نشویم بهتر است برادر عزیز. مهراب‌الدین مرادov شما من بالای کمزو برآوردم منم. سلامت باشید. افراسیاب پنجکنت خدشه چی باشدی شما من خب شاروخ آریفوف یگان گپی نیم بودتون مانده جهان سپاس برادر. سلامت و سربلند باشید برادر عزیز. خب سلام علیکم اینجا. و علیکم السلام موزیک. خب دیار پهلوان هسته سلامت باشن خودشه نشان داد. ولی البته بسکشی کالخوششون نکای همانی دکا آخه دیمینید من بعد از بوسکشی در توی ها زندگی اساسی ما از پسی توی ها است نه از پسی بوسکشی. به همین خاطر اول توی های دیدن در کار بعد مسئله بوسکشی. رحمت الله سلام باشید. روزی حسار زنده باشید. سلام از مکتب 71 سلامت باش برادرم. شما با دیگر بالای ماشینی بزرگی به جای نیست. نه ممکن شوخی کرده باشد اگر جدی باشد اگر این دفعه ختم میکنه. خب سلامت باشید. امروز قلب بگو اوه دادر شیرینم سلام شما یک تایید سر پول سر نکنه سال دیرتر سر کنه دفعه یک بار همینه تمام کنم یه درو شما گفتم سلام شما به یک تایید شما یک تایید خدمتگار خلق هستید حلال کار خداوند نگهبانتون. سلامت و سربلند باشید که کم نشوید برکه یابید. خب
میجان سلام علیکم براد مولان پهلوانی پنجکنت نوار گرفت خدا خواهد انشالله احتریم کنسرت الله خصم امسال شاید سیدا قهرمان سلام علیکم نظم میجان شما به فکرم اکوی میندونه زنده باشد میجان سلام علیکم براد جان سلامتتون نباشید سلامت شهر ناز زنده سلامت باشید زنده باشد مهربانی رو شما من بسیار سلامتم مدیا شما زنا چی شناختم نروشنی کراسید نروشنی کراسید زنده باشید شما ولی 4 نصف به در اندازید так ака توی چند پول سیان که میکنید از بی پول سر میشود نوار کردنی توی از بی پول سر میشود بالاش 1.5 بالاتر خب میچی نویگری بتون کم نمانه ما سرکار دوستان سرکار سلام علیکم زنده باشید اکرم تشتیم رفتیم علیکم و رحمت الله و برکاته از ایشان پهلوان تیریو نشد که وقت نشد است برادر عزیز زندگی خواجگی وقت نشده است سلام که اولاق پارتی جدید داریم آخه برای اولاق پارتی وقت در کار برادر عزیز شروع عارفو یعنی گفتنی هم افراسیاب خودش نشان داد بوسکشی شهر حساب روز سیوم دکتبر افراسیاب فخری ما در حقیقت خندش خورد مشهور جای سلام علیکم اکرام زنده باشد نبیوس تیوی سلام علیکم میجان زنده باشد برادر عزیز یکی از بلاگران موفق وادی زرافشان روزان با فلوق نوبتی در کجا از در آخرام میگن چه که آدمایی که فهمیدن شاید دلبزن میشن как будет کن نفهمیدم اول کریموف سلام علیکم yaxshi yuribsiz men nima kanali bu qayerdan bo'lasiz va alaykum assalom men Panjakent shahridan Zarafshon vodiysidan bu umid video kanali har xil narsalarni taylab beraman xo'p nazardan salom az ro'ziyomnoq zinda boshid shodbax Sponqulov salom alaykum akom mejum pesh az dashti qozi zinda bosh dodar aziz do'st bejan bo nashinoxtid shinoxtam artuch زنده باشد شیرالی شریپوف و دیار کای میشد آخر برنامه دیار پهلوان تا 50 نفر اعضا وعده کرده بودیم اگر از وی پیش پرتوی مگر 100 نفر آدمی درست میفهمیدگی باشد که ما خواهش کردیم تو پرتافتی 1000 آدمی نمیفهمیدگی هست که میگه تو در لفظت نایستادی و همین خاطر اگر خواهش و درخواست زیاد شود خدا خواهد روزهای نزدیک پیشنهاد میکنیم اما باور کنید تا به توان همین گپای نامرد مردم رو برداشتن ندارن بعضیش هست که میگه تو در لفظت نایستادی میگه فهمیدید و همین خاطر خدا خواهد من نیت دارم که تا 50 از اون نگاه کنم اما بسیار خواهش کرده شدم بسیار زنکا شده است شاید که روزهای نزدیک میگذارمش مهرابدین مرادوف خودتان فهمید یک شما هم خودتان فهمید یک 4 نصف سال به درانداز دوستان الان همینجا مخلصای کدام پهلوان بسیار باشد نمیدونم بابای سلام برادر آباد باشی زنده باشی این اطلاع تاشوف سلام علیکم مردمی سربلند پنجکن زنده باشید سلام علیکم برادر کار برو خوب شما از الاغ دیوشچی قلعه دوست بگید با الاغ کلام میشود خبر دارید نه من خبر ندارم برادر عزیز سید رحمان وکا جون گرینی سرکار شما وای نگوید دوستم نگوید باور کنید این تک به حد سرکارا این سری دسترخوانی تویونه عبدالجبار روحلوف بوسکشی کلخاص جانا کمی پارتیه دکا ای قومت شما زند سر شد؟ تمام پناهتون به خدا برادر عزیز یک مرتبه دیگر تکرار میکنم که بوسکشی آینده در روز شنبه در دهه غزه پایان در دهه مرغدری بالا یعنی غزگی هایی که در پایان کوچیده فرآمدگی هستند بوسکشی برگزار میگردد و در روز یک شنبه باشد در دهه سوی زبان گفتن اگر خطا نکنم بوسکشی برگزار میگردد مرحمت نمایید ما شما رو در همین بوسکشی ها انتظار هستیم سلامت و سربلند باشید اینجا خیلی ها نوشتید برادر عزیز معذرت میدونید من توی دورو جدید شدم رو بینا میکنم در حق کلن داماد در زیر کامنتر دعای نکرده مانید زنده باشید